السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الآمين. قال النبي صلى الله عليه وسلم: أشد الناس بلاء الأنبياء ثم الأمثال فالأمثال، أو كما عليه الصلاة والسلام. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى على حبيب خدا صلى على محمد صلى على حبيب خدا صلى على محمد. মানব সে ফুটল রে ফুল নজির বিহীন। মানব সে ফুটল রে ফুল নজির বিহীন। ফুলের আসে দেশে দেশে পুরীতে নহিন। সলে আলা হাবিবে খুদা সলে আলা মুহাম্মাদিন সলে আলা হাবিবে খুদা সলে আলা মুহাম্মাদিন। আম্বিয়া আউলিয়ারা যে নামে বিলি